أبطال الحلوين، أهلا بيكم في فيديو جديد من فيديوهاتنا. احنا لسه مكملين مع بعض. حد شطور يقدر يقول لي احنا في الشورت ايه؟ برافو، احنا في الشورت اي. يلا بينا نفتكر مع بعض. letter I كان بابا مسميه ايه؟ perfect. letter I بابا كان مسميه I، قال ان ابني اسمه I وهو long vowel sound طويل. I حلو قوي. letter I كبر وبدأ يطلع لنا sound. حد شطور يقدر يقول لي what is sound letter I؟ perfect. تاني يبقى I اتفقنا؟ اوكي يلا بينا نشوف letter I وهو short هنا. يلا د make the sounds. د تبقى ed. اوكي يلا بينا. اول word معانا what is sound letter K؟ ك واد كاد. وانا بنطق letter D لساني في الالفيولار ريدج يا ابطالي، وبنطقه من هنا من زوري ويكون قوي كده. كاد. The next word, who can tell me what is sound letter R? The sound letter R واد red red. The next word, who can tell me what is sound letter H? The sound letter H واد head. The next word, what is sound letter S? L together. Sla واد sled. Sled. The last word, who can tell me what is sound letter L? The sound letter L واد led. Again يلا نقراهم مع بعض. مين متحمس؟ يلا بينا. Let's start. Kid red head sled led. أبطال الحلوين ما ننساش إن هو كان short I ed. جرب المقطع ده مع new letters هيطلع لك new words.